تاریخ ءِ تہا چاکر ءُ گوہرام ءِ وت مہ وتی 30 سالی ئیں جنگ انچیں کوت ءُ پولنگے کہ ہمک بلوچ راج داں روچ ءِ مرچیگ ءَ اشی ءِ عذاباں کشگا انت۔ عطا ءَ نہ تہنا وتی عہد ءِ سیاسی جاورانی درشانی کتگ، بلکیں آئی ءَ وتی شاعری ءِ توجیل ءَ وتی گوست ءَ را راجدپتری ویل ءُ واقعہاں گوں دیم پہ دیم کتگ ءُ جاوراں سرپد بوگ ءِ جہد کتگ ءُ وتی راج ءَ را پیش ڈاہ کتگ۔ آئی ءِ دل نہ تہنا پہ وتی گوست ءِ وت مہ وتیں ہون ریچیں تاریخ ءَ پدرد بیت ءُ پہار کاری، بلکیں آ وتی زمانگ ءِ راجی پرشت ءُ پروش ءُ کشت ءُ کوش ءَ ہوں پدرد بوتگ ءُ آئی ءَ اے درد ءُ ڈکھ ءِ درشان وتی شاعری ءِ تہا کتگ۔ جہل ءَ داتگیں شعر عطا ءَ سکیں پدردیں دلے ءَ گوں نبشتہ کتگ۔ اے شعر ءِ تہا آئی ءَ وتی تاریخی ءُ سیاسی شعور ءِ درانگاز انچیں رنگے ءَ کتگ کہ وانوک ہمے راجی ڈکھ ءُ ویل ءَ تچک ءَ تچک ماریت کہ آس وتی ءُ گس وتی، سنگ وتی ءُ سر وتی، زیمیں دل ءَ کجا براں تیر وتی، جگر وتی، ءُ کینگ ءُ کست ءِ جمبر انت، نپت شلیت ءُ ہار کاں۔ وائے گدان ءَ نشتگیں گوات ءَ کنئے اسپر وتی، ءُ سیت پہ جنگ شکلیں وت مہ وت ءَ بدل نئیں۔ رستم ءِ سیالی ءَ مرو گرز ءَ مکاں گزر وتی، مولا ءِ شاہجو ءَ بگند گیرار تل ءُ تازیاں۔ چاکر ءِ ہاریں گورم ءَ ملتا کاہ چر وتی، ءُ آہن پہ آس موم بی آپ نبی تئی دل، او منی مہر ءِ وش نیاتک بیا واہگاں ببر وتی۔ ءُ دل کہ سچیتگاں عطا شیرکنیں گال زہر باں۔ ماتی ہیال ءِ ساہگاں مارا ملیک در وتی۔ آس وتی ءُ گس وتی، سنگ وتی ءُ سر وتی۔ زیمیں دل ءَ کجا براں، زیمیں دل ءَ کجا براں تیر وتی، جگر وتی۔